مہربانک، امر کہ نمے خبر ءِ کہ ہر انسان تینا زند ٹی اسہ نہ اسہ خوبی تو اوار، اسہ نہ اسہ آخا، بلکہ بھاز انگا خوبی تتون اوار دا دنیا ٹی بریک۔ ولے انسان نا بھاز گچین انگا، بھاز زیبدار انگا خوبی کی انسان ءِ مون آ دیرہ۔ اگہ سرسہبی نا ہیت مرے تو انسان کل آن مالو تینا ہمو خوبی تا وجہ آن ہی سرسہب مریک، مخلوق نا نیام اٹ اونا پن اس مریک، اوتون اوار اوار مخلوق اونا گرویدہ مریکک، مخلوق اوڑتو تولنگ بش مننگ کہ ارے نا خوشی محسوس کیکک۔ ہندا گچین انگا خوبیک مریرہ کہ انسان ءِ سرسہب کیک۔ خاصیت آک انت اریر؟ اسہ بندغ ٹی ہرا ہمو خاصیت آک مریر کہ ہراڑان او سرسہب مرے۔ اگہ ہیت کیو اسہ خاصیت اس اف، بھاز انگا خاصیت آک اریر، بھاز انگا کہ ارے نا انسان نا تیٹی خوبیک مریرہ۔ اگہ ای اسٹ اسٹ کیو کل ئنا بارو اٹ پاو تو اولیکو ہندا ارے کہ انسان ہرا ہیت ءِ کے، ہرا قول و قرار ءِ تینا کے، ہمونا زیہا، یعنی تینا زبان نا زیہا، تینا ہمو ہیت ئنا زیہا سلے او تینا ہیت آن پدی ہنپ۔ انتئے کہ ہر انسان نا اولیکو خوبی نم ہندا گڑا ءِ خنیر کہ ہئو، دا بندغ زبان والا ئس ارے، یا کاروبار نا معاملہ ٹی، یا سنگتی نا معاملہ ٹی، یا اوڑتو سیالی کننگ نا معاملہ ٹی، ہر انسان کل آن مالو ہندا گڑا ءِ خنک کہ ایلو بندغ ٹی کہ مقابل والا بندغ زبان نا پابند ارے یا افک، مقابل والا بندغ تینا زبان آ سلوکو بندغ ئس ارے یا اف۔ انسان نا قول و قرار ہی انسان ءِ کل آن مالو ودی و عزت اوڑتون اوار اوار سرسہب کیرہ۔ اگہ ہیت کیو اسہ ہندن انگا مقصد نا کہ ہر انسان تینا مقصد ٹی مون آ کائکک، اونا مشکل آک ودی مریرہ، اونا دا خاصیت مرے کہ او تینا مشکل انگا وخت ٹی تینا ہمو مقصد آن پدی نہ مننگ اسہ بھلو خوبی اس ارے کہ ہراٹی انسان سرسہبی نا پارہ پین مونی آ بریک۔ اگہ نن ہیت کینک اسہ سرسہب انگا بندغ نا کہ ہر انسان ہرا وخت تینا سرسہبی نا سفر ٹی مون آ پیش تمکک تو اونا اولیکو کاریم ہندا گڑا نا زیہا مریک کہ او تینا صرف اور صرف تینا ذہن ءِ، تینا کاریم ءِ، تینا وخت ءِ، تینا دیر دتر ءِ صرف تینا ہمو کاریم ٹی سرسہبی ٹی تینا خلک۔ ولے بھاز انگا وخت ہندن مریک کہ مشکل آک بریرہ، بھاز انگا وخت ہندن مریک کہ انسان مونجا مریک اور تمک، اونا کہ ہرا وخت مریک، او حالات آتا وجہ آن کہ ارے او مون آ ہننگ کپک، ولے دانا دا مقصد اف کہ او تینا مقصد آن پدی مرے، آخا، او تینا مقصد آ سلوئی ارے، تینا زبان آ، تینا قول و قرار آ سلوئی ارے۔ مسٹمیکو ہیت انت ئس ارے کہ انسان ءِ ہر وخت، ہر وخت تینا محنت ءِ ہندن مدام تخوئی ارے۔ انتئے کہ انسان ہرا وخت اسکان تینا محنت ءِ ہندن تخپکک، اونا ہرا کہ کامیابیک اریر، اونا ہرا کہ سرسہبیک اریر، اوڑکہ سبق جوڑ مفسہ۔ اگہ نن خنن کہ کنا اسہ کاریم ئس ارے، ای اوٹی مون آ ہننگ ٹی it اور ای سرسہبی نا پارہ ہننگ ٹی it, تو کنا ہمو سرسہبی کل آن اولیکو کاریم ہندا گڑا نا زیہا بریک کہ ای ہرا تینا گام ءِ ہرفینٹ، ہمو گام ٹی اگہ مشکل آک بننگ ٹی ءُ تو ہچ مفکک، ای توکل کیوک۔ ای توکل کیو کہ اینو اگہ ای دا جاگہ تماٹ یا کنکہ مشکل اس پیدا مسنے تو کنے داٹی اسہ سبق اس ہم ملا، ولدا ای ہمو غلطی ءِ کپرہ، ولدا ای پین جوانی it, pain محنت تون اوار، پین ہمت تون اوار، پین توکل اللہ نا زیہا کننگ تون اوار اوار پین مونا پیش تمیوہ۔ ہر گڑا نا اسہ نہ اسہ وخت اس مریک، ہر گڑا نا اسہ نہ اسہ ترتیب اس مریک۔ ہرا ترتیب اٹ مننگ کیک کہ اولیکو وار ہرا وخت ہندا کاریم ءِ شروع کریٹ تو ہمو وخت کنے ہمو ترتیب نا علم الوک، ولے داسہ کنے ہمو ترتیب نا علم مس تو ای داسہ پین کہ ارے نا تینا ترتیب آتے جوان کیوہ، ہراڑے کنے غلطی مس اوڑان ای سبق ءِ حاصل کریٹ۔ داسہ کہ ای ولدا ہمو غلطی تے کپرہ، بلکہ ای داسہ تینا گام ءِ پین سرسہبی نا پارہ دیوہ، پین محنت کیوہ۔ اور ہندا ہیت نن بھاز انگا جاگہ تے خنانن کہ مخلوق ہمیشہ دا گڑا ءِ پائک کہ اسہ کہ سرسہبی نا کہ در مریک نا، اود ہمیشہ نمے ٹک ٹک کروئی ارے۔ دا وڑن کہ انتئے کہ اسہ نہ اسہ دے اس تو او در ملنگک، اوڑتون اوار اوار ننا قسمت نا ہم در ہموڑتون اوار ملنگک کہ ہرا انسان محنت کننگ ٹی، اللہ رب العزت نا دا قدرتی انگا اسہ قانون اس ارے، انسان چاہے جوان انگا کاریم ٹی محنت کے، چاہے بد انگا کاریم ٹی محنت کے، اود اونا صلہ ضرور ملک اور ہندا دنیا ٹی ملک۔ ہرا بندغ آک غلط انگا کاریم آتے کیرہ، غلط انگا کسر تیا کارہ، اوفتا انجام ہم اوفتے ہندا دنیا ٹی ملک۔ ہندن اگہ اسہ انسان جوان انگا کاریم ٹی محنت کیکک، تینا سرسہبی نا پارہ اٹ کائکک، مخلوق نا مدد و کمک نا اگہ اونا اسہ مقصد اس ارے، اونا مقصد دا ارے کہ غریب آتا مدد و کمک ءِ کیو۔ اسہ بندغ نا مقصد ہندن اس ارے کہ او پائک کہ ای صرف اور صرف تینا سرسہبی نا بارو اٹ سوچ خلپر، مخلوق ءِ ہم سرسہب کیو، تینا عالم ءِ ہم سرسہب کیو، تو اونا محنت نا نتیجہ ہم اود اسہ نہ اسہ دے ضرور ملک۔ کوشش کبو کہ ہرا گڑاتے ٹی نم مون آ اریرے، نما خوبیک اخلاق ٹی مریر، نما خوبیک ہمو گڑاتے ٹی مریر کہ ہرا انسان ءِ مون آ دیرہ، ہرا انسان ءِ سرسہب کیرہ۔ ہر انسان نا تیٹی دا مچ آ خوبیک مریرہ، ولے اوفتے پہہ مننگ، اوفتے پہہ مننگ تون اوار اوار، وخت تون اوار اوار اوفتے مون آ اتنگ پین آخریکو کاریم کہ تینا ہرا عمل ءِ نمے کروئی ارے، اونا زیہا باور کننگ اور مخلوق ءِ اونا زیہا باور ترفنگ ہم بھلو اسہ عمل اس ارے۔ تو کوشش کبو کہ تینا زند ٹی سرسہب مروئی ءِ تو ہندا خوبی تے تینا زند ٹی ضرور شامل کبو۔